قصہ۔ نی اللہ ترا خیر بنا۔ نی ہمشیں وجہ القصہ وش وش قصہ نا۔ نی ہمشیں وجہ یہ برات کو ہمدا ویل کت کہ تو گوار کرا بے، گوار تانا ہیں۔ او اے جنگلے، اود لوگ و نہ کہ مردمی ہمسایگے کسے ہا، دا جنگلے۔ بالاخرہ برات کو ہمدا نشتگو شہر مت گوار کرا نندو۔ دا نندے انت ہمدا کش کرا بالاخرہ۔ یہ ہمدا اتنت، یا روچے وجہ گوارا سپارش کتا نا بیارگو میں دل نائی کشی۔ شی گوار بازیں نان ورگا ما دلیں سوچی اگر مارا شیر ادا بیتیں سک شر۔ نا شیر دانو چطور چسپی؟ بے حد و حساب۔ شیرے بیتیں، دوگے بیتیں، لسی بیتیں، او مستگے بیتیں نا، نائے گونا سک چسپتگا۔ نی وجہ شیا شان یہ چے کتو مستگو۔ ننکن بزن نزدیک ہمدا بلائی ہستا۔ ڈیکے بلکی یا بلائی ہستا، بالاخرہ بلاہا بلائی بگر شیا۔ او یہ بلاہ وجہ چے کو؟ او او اے بلا وجہ اتک ہمدا نزدیک۔ بیگاہ کو وترا پسے کتی ہمدا نزدیک لگے بو۔ توبہ، او برات چونگو اتکا نائے آرت۔ مغرب تہارا اے بلا وترا پسے کت لگے بار بیر کنگا ہمدا نا۔ گوشی شن خدا مارا پسے دا۔ گوشی برو، برو، برو بگری بیا۔ راہ دا وجہ چوٹو، چوٹو، چوٹو بیت، آدگہ مسترکیں بیت۔ زانے رپت وجہ بلاہ گئے۔ بلاہ گئے کہ پس گئے ہو، پس و بلاہی ہے۔ پس نم ڈیکی وجہ گپت آرت، گپت آرت بستے کا مای آرت دیما دا۔ مستگی شیر دوشتے وجہ شیر چایاں وارتے۔ او۔ و وجہ شیر مستگاں وجہ گوارا چے کتو، بالاخرہ مستگ، مستگ اڈے کت، نا شیر وارتے و یہ دیگر روچا، روچا مستگ و نبا بالاخرہ۔ نی وجہ شریں خدا مارا پسے داتا پس۔ یک دو روچا و یہ وقتاں صوبہ پاد کن چارتی مستن برات۔ توبہ۔ او یا براتی گاریں چما۔ او توبہ، یا براتی۔ او منی کرا انچو۔ من شمشتگم منی فکر انچیں، او یا براتی۔ بزاں۔ نہ، نہ، یہ وڑا نہ۔ توبہ، یہ وڑا نہ۔ او، آدگہ بلاہانی قصہ ہیں، یہ دگری۔ او، یہ چاکا چارچا میں گئے۔ او، صوبہ پاد اتکاں۔ پاد اتکاں۔ شیر میر وارتو۔ او، کارشتاں، او۔ کارشتاں شپا بزاں کہ گوہارے۔ ہمیں ڈیکیں بلوک کہ گوہارے شیر، ہمیں چیا دستا مچینے لمکا۔ او۔ نی شپ کہ بیت، اول شپا و نہ، اول دومی شپا چہ من کل شروع کو۔ دومی شپا بلا شروع کو نا، بلا شروع کو گوشی۔ دومی شپ کہ بی شم مست مست کہ جت و شیر چای و پدا بلا شیر۔ ڈیکیں بلوکی شیر، شیر وا شیران تو شیر زانے دوگ مردم واپینی تو ہر چیزے دوگا شیرا بارے وابی مانا۔ مسکنی گوشی نے دوگ۔ مردم واب داں سک۔ واجہ دومی روچا آتک، واجہ نا شیرے وارت مستگے و چیے واب کپتا محلہ۔ واجہ یہ آتک ہمدا گوہار لوگ دپ دپا وپتگا کوڈلیا۔ یہ واجہ بلا آتک، بلا وتر کتی۔ گوشی ہپتیں مزاراں دے شیرچی لنکوکا۔ گوارا گو، گوار آگا، گوارا گو منی سر قربان، جان قربان پہ ہپتیں مزاراں۔ وتی شیرچیں لنکوکی دستی ڈنا کو بلائی ڈیک شیشی خون متک۔ شیرا چطور مردم پسے یا مردم مثلاً چوک وتی مات گودان مچی، انچو شی خون شی متک شی سبکا ہمیں گوارے۔ گوارا نوجوانی ء، 15، 16 سالی بیتگ ء، نوجوانی ء، بالاخرہ شان شیر خونی متک اندازہ، بالاخرہ قصہ وارتی کمے و رپت۔ زانتی بلائی ڈیک زانتی درستاں برو مری۔ اندازہ کمے وارتی و چو بلاہ بوک لگی جانی طاقت زیر کمے ہونی وارت و رپت۔ شی گوشتی باز نہ وروں، ہر شپ واسطہ کم کم وروں، چوکہ منی جان طاقت بزیری۔ بلے گوشی نام نگرے، ما ہمیں پسوں نام نگرے، نام گے تی براتاں یکے وروں۔ گوار ترسا چہ ہچ نہ گو۔ ہاں۔ ہچ نہ گو شام۔ چار دگہ راہ نی۔ ہاں۔ ہچ نہ گو، جب بلاہی ہمدا چے کت۔ بل آیا و شام کم کم چاراں۔ دومی روچ، سیمی روچ چارتی وجہ سہ چار روچ نہ گوست۔ گوار مئے زرد ترانیں، گوارا چونیں، گوار مریضیں، حتما زرد ترتنہ کہ شیرا بزاں۔ ہمیں پس ایشی چیاں ورگیں نا، ہونا تنگگیں۔ اینچو خون چہ کجا کہ ہر شپ؟ واجہ خونا تنگگ ورگیں۔ بلا۔ اشان چارے میں گوار زرد بنگ، چاکر چار چم مستریں براتا اشارہ کو، مستریں برات کم فہمیدہ یا۔ شی دو چم واب کن، دو چم آگا، ول تپنگا وت کرا آمادہ کن۔ جنگل مردم دار تپنگ سلاح و زمانگا۔ اما قدیمی تپنگ و بیتا، تپنگ نہ تیر کمان و بیتگ۔ سلاح واجہ شی تیر کمان چی وتی واجہ آمادہ کت، وتی کرا ایر کت۔ بلے گوشی گوا گوشی انگہ پس اے چیزی ما پہم مستریں برا فہمیدہ یا۔ چارتی اوہو۔ ہمیں پس ہے نا، پس نے اتر بلائی کو آتک ہمدا گوار کرا، گوارانی گوشی کہ ہپتے مزاراں دے، اس شیچے لنکو گوشی منی سر قربان، جان قربان پہ ہپتے مزاراں۔ ہاں۔ شیچے لنکو در کو کہ بلائی دپا کن، شی تیر ویل کو۔ چاکر چار چم، چاکر چار چم، دو چم واب، دو چم آگا۔ تیر ویل کو بلائی جا بلا جام پگا دے میں روشنگ۔ ہاں، چاکر چار چم گوشی، اے دوتیں پسیں، وتے بلاہے بیت اور پسے کتی ما روز شیر وارت نہ زانت۔ ہمیشی اتکن گوارے لنکو گتا متکا۔ او، ہمیشی کار، ہمیں گوار زر زر تر تو۔ گوارا گوشی، برے میتگا دا نبی۔ او براتاں دو برات شما زیرے گوارا برے میتگا رسینے۔ گوشی، انچے کارے کنے انشاءاللہ۔ یہ بلا جات بہت دور دا بلاہی ہے۔ پسے و نئے گوشتی ورا۔ بو یک کرے دور دا نکنے، بلا دگہ بلاہی ہا بلوکے ہمدا نزدیک ہیں، بلاہی ہمراہ ہیں۔ او، آئی زہرا چیں بلاہی بسا مٹ ہیں نا، مردی تی، گوار تی، چوک تی۔ ایشی اگہ بلاہی شان سلاح گون، بلاہ شان گون جنگ کت نکن، مسلط اندرو۔ ہپت برات ٹیریں واجہ، اگہ ہپت نہ، اگہ آ کستریں، اگہ گونڈا، بلے یہ ہم نوجوان تا، شش پنچ نفر آمادہ انت تا، مسلح تا۔ بالاخرہ بلا آئی چے کو زہرا چے رپت ہیں، بلا کہ کشتگ تے، بلوک ہمیں شیر وارت کتا، پسے اتر کتگ تی، گیشی دنتانی کشتن بلا، بلا دنتان تیز تا۔ دنتان کشتن، برتن مشک بنا کل کتن کہ صبح سرا جنک پاد کرو مشک آبکاری یا ہمیں گالون مالون ہمیں درچک است، ہمود نزدیک درچک مرچکن کشتگن۔ اور روچا کہ روان درچکن چیر نندن، گواتی ورن لوگ دپا درچک مرچک کشتگا۔ مشک ہمود درچک گالون مالون آپ ہمود ایرتن۔ صبح سرا پہ آپ آرگا کہ چاڑ کنگ واسطہ بلی دنتان بلایش پادا لگا مری۔ او شا منی چے کشتہ بلوک، بلوکی بی چی بی آ بلاہ آ دومی۔ یہ کشتگے و ما ایشیا کشوں۔ یہ رپت جت کہ چمپل پادا کو شت واجہ بلاہ دانتان تیز چن چو استرگا تن۔ یہ شو واجہ اس دانتان لگتن شی پادا جنک ہمود بی آ وان چو نیم ہونا نیم بلاہ وارتگا نیم کمکے جانا منتگا۔ یہ دانتان کہ شی پادا لگتن، یہ بزن بیہوش بی توست۔ نمو توست۔ بیہوش بی، کپت واجہ توست۔ خونی انچو جانا نیست۔ کپت۔ کپت واجہ اشان و طبیبی دکتری کارباری نزان۔ خدا چطور کن جنک دست چارتی زندگی زندگی، بلے مانی چطور شے چے کنے؟ مئے بازار شن دکتری ہم نی۔ چونی کنے؟ قرعہ اندازی و شی واجہ دینی ہشتر شلنگا، ہشتر شلنگا مئے وتیگیں۔ دینی ہشتر شلنگ، ہشتر شلنگ، بالاخرہ پہ آبادی با ہشتر پیغمبری اولاکے، پہ آبادی بارتی۔ ہر کس دستی نہ تن، پہ آبادی بارتی ملکیں۔ یعنی اللہ تعالی کہ من نصیب ہیں، من گوارا پدا من نصیب کن، اگر نہ ہوں ہچ۔ گوش شر۔ درست مشورت کتو۔ واجہ ہشتر شلنگ لوٹائیں تو آرتے و کجابہ کت۔ چو آ زمانہ کجابہ کتا، چو صاحبان چو کوٹی وڑا سکن ہشترانی سرا جنیں آدمے کہ سوار کتن، چو کوٹی کتا گو چو سکن اتاق وڑا چو تا بشانگے بستہ گو چے بستہ چو نندیں تج نہ۔ انچو سوریں بشانگے واجہ بندن تی پل و چی کناں، پل مولی چار طرفا لونجان کناں، چو بانور پیما اشترا گراں سمبہیناں، سالونک بانور پیما گراں سمبہیناں، اشتر شلنگا سوار کناں وت گوارا، اشتر شلنگا شری سرا سمجھیناں۔ چو اشتر شلنگ تو چہ کسانیا مئے لوگا رستا مزن بیتگے۔ منی پتہ اولاک بیتے، ما چہ گونڈیا تی سرا سوار بیتے، منی گواراں تا وارتا۔ بلے منی گوارا ہنچیں جاگہے بر، منی گوار ہچ مبی۔ تو چارے ہنچیں مردمے گریبے کہ اشی علاج کت نہ کن، اود اصلا مہ اوشت، من کر مہ اوشت۔ تو چارے ہنچیں لائقیں مردمے، مزنیں مردمے کہ اشی علاج کت کن، گڑا ہمودا برو ہما بازار بوشت۔ اشتری حیوانی، بلے حیوان سمجھتی چیزے، پیغمبر اولاکی۔ بالاخرہ کجابہ سرا کو وجہ تحت رہن، رہت کت، کجابہ کت، درو برابر کو، شدہ بشانگے سوریں سرے بست۔ ات گوارا ہمائی سرا سوار کو، اشتر شلنگا ویلے کو کہ ہچ کسا وتی نزدیکا نیلے۔ ہر کتی کہ رات یا بوری یا وا لگتی بجان۔ میلے نزدیکا۔ اشتر ویل کو من جنگ اشتر شو۔ وجہ بلے شان ہپتیں براتاں بگرے جنکا۔ جنک نام بلے وشیں نے۔ مہر گلا نامی، ہنچیں نامی ہے۔ بلے خیر دیما نام من یادا کئے، من نظرم ذہنا کئے۔ نی ہمشہ وجہ گوہر شو۔ گوہر بہ اشتر شلنگ شو ہر کدی او اشتر چو بانور سمبہتا چو سالونکا کجابے ہیں سرینتی بشانگے ہیں بستہ شوقیں گلش شمبلین و ہر نیمگا گل و پلیں لونجانیں۔ ہر کہ توار کن اشتر بوشت، اے دیما آ دیما اشتر کسا نزدیکا نیلی۔ نہ کسی کہ مردمان گندی تا چی؟ ہچ کسا نزدیکا نیلی۔ واجہ ای اشتر شت، شت، شت داں یا بازار آبادیں، شریں۔ شو بازار شاہزادگے، پادشاہی چوکے نوجوانے۔ شاہ ملک ہم پادشاہیں، واجہ پادشاہی چوکے۔ اور آپ دیتی ہو، اشترے شوقیں سمبھالتا۔ آں وت اسپا اتکا ہمدا، یہ اشترا گندی، اشترا چے کنتے، توار کنتے، آں سمجھینتا، اشیاک دی ہو، اشترا چاہے، اشترا حیوان زان۔ پجے یار دوشی بوا شر مردمی منی بی بی علاج کنش۔ بنا کنے۔ اشتری توار کو اشترا ات جو کہ جنکی دی، جنک وہ آمادہ 14، 15، 16 سال تھی۔ او آمادہ نوجوانی ہے۔ نیشی وجہ گپت اشتر وت اسپ دنبا مہاری کت برتی وتی لوگا۔ برتی لوگا پت مردم طبیب پادشاہی ہے۔ طبیب دکتر و لوگا ہستا۔ لوٹائیں تی طبیب گوشی ہر پیم منتہ شی ببچیں۔ او دو چم وتی، دو چم دگہ پہ باہ بزیر جنکا بچا۔ جنکا ہشکلی ء واجہ آمادہ ایں۔ بچکاں چو دی پادشاہ شاہزادگا اشترا عاشق بی۔ شما شے سانگ کنو ہر کسی۔ بلے خرے چارے دکتر طبیب ء چاراں، چاراں شیشہ خون یک کم میں شی بدنا۔ طبیب ء چارے چاراں کو چیک کو درستیں بدن چارتی۔ اوہ پا دنتانش پاد بلائی لگتگ، ہمدا چہ توستا۔ دنتان مانتان کشتن، بالاخرہ چیزے کمکے گلاب و گلاب پل نزانو چی ہمے ٹیل لاتیز گئے دماغ کرا داشت و جنک وجہ چشگے جت پاد نے بیہوش توستگ۔ پاد نشت وجہ علاج کو دوا درمان قوت والا دا۔ ہفتگے 20 روچ توکا جنک ٹائٹ بی تیار بی۔ ٹائٹ تیاری پدا نی، اشیا وتی گوہار گوشتگ ات بچکا۔ گوشی، اشیا جست بکن، اگاں گریب چونینے بالاخرہ جست بکن، بگون برات لوٹی ترا سانگ بکن، راضی پہ سانگ چیا؟ ہمشہ تی جان بچینت، ہمشہ ترا آرتا۔ رند گوشی، بلے ما مشکل نہ، بلے گپشن کہ منا مردم ہا گوشن تی مہر چینچکیں، مہر ناما بگر۔ شما چونیں چونیں مردم نہ، مہرا چہ مردم زانگ بی کہ چنچو مہر نی۔ شی ما چون کپتگیں مردمے نہ، ما چون سک چے نہ، ما خدا مارا داتا بیتا، ما اگا پادشاہ نہ بیتگیں، بلے ما یہ اندازہ مارا خدا زمین داتا، ڈگار داتا، درست چیز مارا ہا، مچ ڈگار باک۔ بالاخرہ اندازہ مہر بندی، مہر بندی وجہ زمانگا 100 سور گوشی منی مہر ہے۔ گوشی تی مہر پادشاہ زادگہ 100 نہ تر 200 دام، بالاخرہ مہری بندن تو۔ چے کناں پادشاہ چک سانگ کن وجہ، سانگ کن تو ہمودا بی۔ بلے ہمیشہ وتی براتانی، وتی پت ماتانی پکرا بی ہمیشہ۔ ہمیں حال تو کہ بل آئی بگر اشیا۔ اے نی بالاخرہ دم چم مدہ 6 ماہ سالے بی وتی ملکا روان کایاں گوار مات کرا نام گرا میں گوار، گوار چو، چو بیتا گوار چے بیتا ما چارتا۔ مئے دست نبی، ما اشت شلنگا داتے۔ گوشی اگہ مئے نصیب ہے مار رسی۔ بلکہ ہپتیں برات گوار سرا انچو بہ ہما ٹیم آ وتی گوار سک دوست بی۔ گوار سرا انچو یعنی چو عاشق معشوق چطور ہیں، انچو سب کا وتی گوار انچو دوست بی۔ آخر گوشی ہپتیں برات واجہ درویش و فقیر بن۔ فقیر و ملنگ بن پہ وتی گوار واسطہ۔ ملنگ بن، گوشی ما رون چارنی، دریگے جو وتی گوارا۔ ما زانن زندگیں سلامتی۔ مات باز گریت پہ چکا، گوشی من نزانم من چک پہ شما تو زانے چی اندازہ زحمت کشتہ۔ من ہرچی گوشتہ من چو ہمدا بنے تو جنین چکے اوں گوں من، گوشی نہ، من بے براتاں بے مزاراں من اصلا وش نبی۔ اتکہ بیتہ ہمودا چی شما واسا گود، شما واسا چمپل، درو چیز زورتا آرتا، گوشی او ابو آرتا درو مارا داتگنتی۔ مارا حتی نشتی کہ دست پاپ کنگا مارا نشتی۔ تو بیت ما اے گوارا وتیگا بشمشے۔ ماریں دریگیجیں۔ یہ ودا ہپتیں برات وترا کناں، ہپت درویش، ہپت فقیر۔ فقیرانی وڑا کجابیں گود گورا کناں درویشی و لگاں پنڈگا۔ بازار و بازار رواں پنڈاں نا۔ یہ شعرے دپینتے۔ یہ شعرے جناں، شعرے ہم وشیں نے گوشی۔ گوشی تروں چے؟ تروں پہ گلی تروں۔ تروں پہ گلی تروں۔ تئی ہپتیں مزاراں۔ او چی انچیں شعرے ہے، واجہ انچیں شعرے سر سر کناں۔ عبدالقادر جت ای شعرا زان، بلے منا یاد نہیں۔ شری سرا۔ شی تروں پہ گلی تروں۔ ہپتیں مزاراں تئی دمبا تئی مات، تئی مات پہ تئی چہ دوریا گوشی پہ گریوگ و نالین و تئی، او تئی پت چہ تئی جدائیا چمی کور و چی انچیں مزنیں شوقیں شعرے واجہ۔ او تئی چم، او اے بلکہ شعرے گونڈکیں وشیں بلے۔ نی منی ذہنا نہ آیگیں، کمکے کہ چیزے منی ذہنا کایگیں، من سر پہ سری کنگوں واجہ ببخشی، ہاں۔ چیزے کہ منی ذہنا پیداگیں۔ او تروں پہ گلی تروں، تروں پہ گلی تروں کہ ہپتیں مزاراں ترا ویل کو ہشترے، چہ ہشتر شلنگا دات و ہشتر شلنگا ما نزانیں ترا کجا برتہ کہ ہپتیں مزاراں وتا درویش کتہ تی دمبا، من اے بازار آ بازار ترگا آں۔ اے واجہ انچو تراں ہر بازار رواں ہمے شعرا جناناں بلے نہ کہ گوار بشکو مئے جوابا بداں۔ اے نی اے شعرے بوتہ کہ گونڈی ءَ جتکہ وت ما وتا لیب ءَ کتہ جتکہ ہمے شعر۔ او۔ نی رواں ہمودا واجہ ہمے پادشاہ ہمے شاہزادگ ءِ کلات پشت ہمے شعرا جناں۔ شعرا کہ اشکند، نی ہما دمان ءَ ٹینگ واجہ مولد ہمے جنین ءِ ہمے نام گلی بی، مہگنج بی، انچیں نامے بیتی۔ نی گوشی، وت ٹینگا گوشی، شو برو اے فقیراں بیا انچو دان بردئے۔ گوشی، ما دان نہ لوٹیں، ما وتی گوہرا چے لوٹیں؟ چے؟ گلی بی نامی نزانوں مہگنج بی، انچیں نامی مہگنج ہے، من کہ مہگنج ہے، مہرنگ ہے، انچیں نامی بیت۔ ما پہ مہرنگ واسط۔ اے دان براں بلاخرہ یہ ہمے شعرا جنگا بی براتیں۔ گوہر ہمے شعرا اشکو ہمے در پشتا بی۔ نی ہمشہ گوہر ہمدا جوابا دنت ہما در پشتا لوگ، نہ لوگ سرا بی بنگلہ ہے نہ۔ آ دمان بادگیری بی، بادگیر سرا بی، پنجرہ دپا نندوک بی۔ مولد چیرا چہ دندی کمو آرتے دن کمو رو ورگے دن۔ گوہر کہ ہمے شعرا اشکن جواب دن، گوشی منی سر قربان، منی سر و جان قربان پہ ہپتیں مزاراں۔ نی آ برات کہ اشکناں زاناں مئے گوہر ہمشیں، ما گوہر وت نرکے۔ نی واجہ ہمشیں ٹینگا گوشی شان توار کن بیارے فقیراں۔ گوشی فقیراں چے کنے؟ گوشتہ فقیراں بگا بلی کایاں، برو منی لوگ واجہ توار کن۔ او، لوگ واجہ توار کن، لوگ واجہ رو توار کن کہ گوشی ہاں، گوشی منی برات ہاں، ہپتیں برات، منی برات ہاں شان تحویل گر۔ اے منی دمبا آتکگاں۔ ترا براں؟ گوشت، نہ، من نہ براں، من رو گندکے کنوں پدا کاؤں۔ نی واجہ تحویل گراں، برات کایاں گود مدام وتی آواز کناں، ٹانٹ بیں، ٹش پش بیں، واجہ وتی گوارا گندنت۔ او، نی وتی مات پت اندرو کایاں، پت ماتانی کاراں، گوشت، منی لوگ جاگہ ہم دے، ما، شما ہر بکائے ہمدا بیائے منی گندگا۔ واجہ قصہ ہمدا چہ ما خلاصہ کو بقول واجہ خلاصی کنیں۔ چونکہ ما دا ہمدا زانت نا خلاصی کنیں۔ نی واجہ شیا ہمدا چے کتو؟ مات پتاں پہ چارگ ہم نگوشی اتکاں تو بلکہ قصہ وجہ آ ہم چنگ و بلو بیت، واجہ شیا ہم۔ او براتاں دی، برات گوار ملتاں ہمدا چہ واجہ۔ نی پادشاہ ہم واجہ بیت، ملک پادشاہ پتی کماشا۔ واجہ ملک پادشاہ بیت، گوشی برو وتی سکم ماتا پتا ہرچی ہستیں قوم راج وتی ہم براتاں ہمدا بیارے۔ ہمیں ملکا بنند، شما گوار ہم نے، او شما ہم بیائے ہمدا۔ زمین ڈگاراں شما، بل زمین ڈگاراں ہمدا شمارا خدا دات، زمین ڈگاراں چے کنی؟ درو آتک واجہ ہمدا نشتاں، پادشاہ زمین جا درو ہمدا داتاں نشتاں تو واجہ ملک۔ واجہ ٹش پش بیتا ہمدا واجہ پادشاہ ماردا زرے۔ زر ما کو ہر ہر ماردا چر ات کپ چاتا ما واجہ ما دا ہمدا گونتے۔ میں قصہ ہلاس بی۔ سلامت باتی۔ او اللہ شمارا سلامت کن۔ اللہ میارے، اللہ حافظ۔ ایاں قصہ واجہ چاکر چارچم میں بیت۔ چاکر چارچم، پنچ چم، پنچمی چم مننگا کہ ما ہمدا کرا گون تونگو۔ من دا ہمدا دی منی کلا قصہ دا ہمدا ہمراہی کو من اوچی مولا بہت پتر متر ہم بند برو۔ میں قصہ ہلاس بی او۔ ما خلاصہ کو وتی راہ گر برو گیشت دا منند کہ جندہ جنینی۔ او چہ دے گیشت دا بتر رہے۔ او، وتی راہ گر برو۔ مجن، ما گو میں جندا مجنے، ما وتی راہ رہیں۔ خدا چاریں، ما غریبیں، مارا مجنے۔ سلامت باتے واجہ، اللہ میارے، اللہ حافظ، شپ شما وش و درا و درو باتے۔ اللہ میارے۔